আসসালামু আলাইকুম। এখানে যত মিডিয়া আছে আমি বলবো যে আমার বক্তব্যটা সবাই ভালো করে রেকর্ড করেন, বিকজ আমি আমার বক্তব্যটা আরবিতে দেব। আমাদের এই দাবি নট ন্যাশনালি, দিস ইজ ইন্টারন্যাশনালি। সো আইড লাইক টু ডেলিভার মাই স্পিচ ইন আরবি। প্লিজ রেকর্ড ফুল মাই ভিডিও, দেন স্পিড ইট ইন ইউর মিডিয়া। السلام عليكم ورحمة الله وبركاته. أنا عبد الهادي، أنا أسكن في منشيغونج. الآن أريد أن نوجه كلمة إلى وسائل الإعلام العالمية. نحن جميعا نعلم أن أخانا شريف اسمن هادي أصيب بالرصاص يوم الجمعة الماضية، وفي هذه الجمعة انتقل إلى ذمة الله تعالى. إنا لله وإنا إليه راجعون. لقد بدأ عثمان هادي حربا ثقافية وترك لنا طريقا واضحا نسير عليه، وكان مناضلا شجاعا في ساحة النضال وصوتا قويا في وجه العدوان الهندي، وقاتل وحده من أجل الوطن ناسيا زوجته وأولاده وأسرته. لم ينحن أمام الظلم أبدا، ولم يسايم على الحق، لم يتردد في وصف الظلم ظلمة والفساد فسادا والجريمة جريمة مهما كان الفاعل ومهما كانت الجهة. وكان عثمان هادي قوة حية للشباب ومثلا يحتذى به لجيل كامل. واليوم اجتمعنا هنا للدعاء له. اللهم اغفر أخانا عثمان هادي، اللهم تقبل موته كموتة الشهادة، اللهم اجعله أصحاب الجنة. ونحن لا نؤمن ولا نقبل أن الحكومة إذا أرادت لا تستطيع إحضار القتلى والمجرمين من أي مكان في العالم، ولا تستطيع إنزال العقاب العادل بهم. وقد قال أخونا عثمان هادي: إن مت فليحقق العدل في قضيتي ولا يقابل المجرمون، وإن لم يحقق العدل فلن يناضل أحدا بعدي من أجل الوطن. وستنتهي الحرب الثقافية، ولم يولد عثمان هادي جديدا. انقلاب انقلاب जिंदाबाद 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 इंकिलाब इंकिलाब انقلاب انقلاب जिंदाबाद